الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ منی عزیزیں، اللہ رب العزت کرا منی دعا ایں کہ اللہ رب العزت مئے شمئے سجمیں عباداتاں قبول بکاں، مارا مزید توفیق بداں۔ و اللہ رب العزت یک فضلے مئے سرا ایں، وأما بنعمة ربك فحدث، کہ اللہ رب العزت نعمتاں بیان بکاں۔ و یک نعمتے اللہ رب العزت مئے سرا ایں کہ ما وتی مادری زبانا اللہ رب العزت مبارکیں لوگا نشتگیں، قرآن و حدیث روشنائی چیرا گند و نند کنیں۔ اللہ رب العزت نعمت مارا ببخشی و اللہ رب العزت مارا مزید بداں۔ و ہرچ یک نعمتے شکر لوٹی، ہرچ یک نعمتے شکر لوٹی۔ سجین اچ پیسر مردم دپ گوما اللہ رب العزت شکرا بگی کہ الحمدللہ۔ و اشی ءَ چہ ہم پیسر کہ دلا تو اے چیزا یقین بہ کہ وما بكم من نعمة فمن الله، ہرچ یک نعمتے تئی سرا ایں، تئی کرا ایں، اللہ رب العزت نیمگا چے۔ و رندا تو عمل بکاں، وتی اے عملا، عبادتا گیش بکاں۔ وقل اعملوا فسيرى الله عملكم۔ اعملوا آل داود شكرا، کہ کار بکنے آل داود۔ اللہ رب العزت وتی نعمتاں مئے سرا بکاں و مارا آیانی شکر گزاری توفیق بداں۔ منی عزیزاں، اللہ رب العزت قرآن نازل کتا یک معجزہ ای، تاں قیامت روچا اے استیں۔ اللہ رب العزت فرمائے کہ كتاب أنزلناه إليك مبارك، یک کتابے ما تئی سرا دیم داتا مبارک، مبارک ہمشی کہ باز خیری مان، باز شری مانی، ليدبروا آياته، کہ اشی آیتاں بسمجھنتیں۔ چون نبی بس تاک پک کنگ و وانگے، تو نزانے ما چی وانگایاں، ما چی نوانگایاں۔ وليتذكر أولو الألباب، کہ دانائیں مردم یاد بکاں۔ اللہ رب العزت مذمت داتگاں ہمے کہ قرآن نہ سمجھنتے کہ أفلا يتدبرون القرآن، کہ قرآن تدبر نہ کناں، نہ سمجھنتے، أم على قلوب أقفالها، یا آنی دلانی سرا کبل ہستیں۔ سلف صالحاں اے آیت ونتا گڑا دست چست کتگے کہ اللهم عليها أقفالها وبيدك مفاتيحها، کہ یا اللہ، اش سرا کبل ہستیں و تئی دستا اش چابیاں۔ اللہ رب العزت فرمائتا کہ أفلا يتدبرون القرآن، کہ قرآن نہ سمجھنتے۔ ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا۔ اگاں اے دگہ یکے طرفا چہ ببتیں، اش توکا خلاف باز دیتگتے، بلے اللہ رب العزت طرفا۔ گڑا عزیز، مرچگی مئے دیوان سورة العادیات بابتا ایں۔ اے مبارکیں سورت، کم الفاظیں سورت، بلے اشی معانی و مطلب سک مزناں و سک ہم دراجاں۔ اے یک مکی سورتے۔ ہما وہدا شما عزیزاں اشکن کہ اے مکی سورتے یا مدنی سورتے، ہجرتا چہ پیسر ہر چیزے نازل بیتا بزاں مکی سورتے۔ و ہجرتا چہ رند رسول صلی اللہ علیہ وسلم ہر چیزے نازل بیتا، آ بزاں یک مدنی سورتے۔ و جز عمہ سجیں سورت مکیاں تقریباً، انچو کہ علماء فرمائتا، تاں بید سورت البینہ۔ لہتے فرمائتا کہ مدنی سورتے۔ اللہ رب العزت فرمائیں کہ بسم اللہ الرحمن الرحیم۔ و بندات کناں اللہ رب العزت ناما کہ نہایت رحم کنوک و بلائیں یک مہربانے اللہ رب العزت۔ والعادیات ضبحا۔ والعادیات ضبحا۔ اللہ رب العزت اے سورت بنداتا قسم ورگائیں، سوگند ورگائیں یک چیزے سرا۔ اللہ رب العزت وتی مخلوقاتاں، ہر مخلوقے سرا قسم وا، آئی منع کنوک کس نیستیں۔ بلے مخلوق کئی سرا قسم بوارتیں؟ ہمے قسما، ہمے سوگندا بوا کہ من دیما یک نعمتے، یا منی ماتے، یا منی پتے، یا منی پلانیے، یا منی چکانی سرا قسمے؟ انا۔ رسول صلی اللہ علیہ وسلم اے سرپدی ہم مارا داتا کہ من کان حالفا فلیحلف باللہ۔ أو ليصمت۔ ہر یکے سوگند وا، گڑا اللہ رب العزت سرا سوگند وا، یا ہاموش بہ بی۔ مردم پرچہ چیزی سرا سوگند وا؟ پرچہ تو پلان چیزی سوگند ورے؟ ہنچو کہ ما گو بے اللہ رب العزت سرا قسم ورگ جائز نہیں۔ بلے مردم گوشی کہ بلاہیں چیزی من کرا، اے نعمتے یا بلاہیں چیزے، تی مات پت سران قسم وارتیں بلاہیں چیزے، بلے یک کفر چیزے۔ اللہ رب العزت سرا ما سوگند وریں کہ اللہ رب العزت اکبر من کل شیء۔ اللہ رب العزت سجینا چے مستریں، یا چے مستریں چیز نیستیں۔ والعادیات ضبحا۔ اللہ رب العزت گڑا قسم وارتا عادیات سرا۔ عادیات من عزیزاں ہما ہپسیں کہ تیز تچی، جتکاں وتی بندی، تیز تچی، ضبحا، و ای سینہ تہا چہ یک آوازے درکے۔ ای ہمے عادیاتیں۔ والعادیات ضبحا فالمغیرات صبحا۔ والعادیات ضبحا فالموریات قدحا۔ موریات ہمے وہدا کہ اے ہپس وتی پاد پونز گوما ہما زمینا تچی کہ آئیا کسانیں سنگ ہا، پاد پونز گوما ہمنچو تیز تچی کہ پاد پونز گوں سنگاں ہور باں، گڑا کرنٹ وڑے کسانیں آسے درکے۔ فالموریات قدحا فالمغیرات صبحا۔ مغیرات ہمے وہدا کہ اے ہپسیں ہجوم کن۔ اے رسول صلی اللہ علیہ وسلم سنت بیتا، شپا راہا بیتا، اگر دشمن سرا ہجومی کتا گڑا فجر وہدا۔ چمیکا آ انچیں حالتیا بیتگاں کہ تیار نہ بیتگاں کہ ہجوماں بدارنت۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم شتا یا بازاری سرا، اگہ فجر انتظار کتا، فجر بانگ اش کتا، زانت کہ گڑا اے مسلمان، اگہ فجر بانگ اش نہ کتا، گڑا اے بازار سرا گوں تی لشکرا ہجوم کتا رسول صلی اللہ علیہ وسلم۔ فالموریات قدحا فالمغیرات صبحا۔ گڑا صحب وہدا ہجوم کن۔ و صحب وہد یا برکتیں وہدے من عزیزاں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ بورک لأمتی فی بکورها۔ منی امت واسطہ آئین صحب وہدا برکتے یا مان بیتا۔ ہر یکے گڑا عزیزاں رزق و روزیگ لوٹی، آ صحبا جد و جہد بکن۔ ہر یکے ہر نعمتے اے سرزمین سر لوٹی، آ گڑا صحبا جد و جہد بکن۔ بلے افسوس کہ مئے عزیزانی صحب شپاں و شپ صحباں۔ بلاہیں افسوسی گپے۔ و سبحان اللہ، یکے فجرا پاد کہ مئے کماش بیتگاں، مکرانا بچارے صحبا، سبحان اللہ، پاد کاینت، 1000 کار کناں۔ یکے وتی زمینا، یکے وتی دکانا، یکے وتی پلان چیزا، یکے وتی پلان چیزا۔ صحب 8 ءَ 9 بجا اشان سجیں کار ہلاس کتگاں۔ بلے مئے صحب وا، 11 برے شروع بی، 12 شروع بی۔ افسوس گپے۔ فالمغیرات صبحا فأثرن به نقعا۔ نقع ہمے پلکا گوشاں کہ چست بی، دنزا۔ اے ہنچو تیز باں کہ اے زمینا وتی پاد پونزا اے ہپس جاں، اے کرنٹ وڑیں آسے در کے و ہنچیں جاگہ ہوں بیتیں کہ دنز چست بی۔ فوسطن به جمعا۔ و لشکر تہا بیتیں۔ اے ہپس گوں وتی واجہ ءَ۔ اے سجیں آیت، اے پنچیں آیت گوستاں، والعادیات ضبحا، فالموریات قدحا، فالمغیرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا۔ اے پنچیں آیت اللہ رب العزت ہنچیں یک عکسے مئے دیما پیش دارگائیں کہ اے واجکارا وتی ہپس چتو سنبھالتا، کا و کدیم کتا، گڑا اے ہپسا ہما وہدا کہ اے واجکارا اشی اے ہپس ضرورت بیتا، اے ہپس پشتا نیاتکا۔ پشتا نکنزتا، دشمن لشکر تہا شتا، فوسطن به جمعا، دشمن لشکر سرا تہا شتا، اوشتاتا گوں واجکار گوما۔ نافرمانی اشی حکمے نکتگے وتی واجہ ءَ۔ گڑا اللہ رب العزت ءَ اے واجہ چی داتا؟ کاہ و کدیم کتا بس۔ اللہ رب العزت ءَ مارا چچو نعمت داتا، چونیں ذریت داتا اللہ رب العزت ءَ مارا۔ مارا اللہ رب العزت ءَ چی نہ داتا؟ سجین ءَ چہ مستریں نعمت کہ اے دین اللہ رب العزت ءَ مارا داتا، اے عقیدہ اللہ رب العزت ءَ مارا داتا کہ ما قبرانی چپ چاگرد نہ ترگائیں۔ الحمدللہ۔ اے عقیدہ اللہ رب العزت ءَ مارا داتا کہ ما وتی دست و گٹ چہ تائید ءَ پر نہ کتگاں۔ اے عقیدہ اللہ رب العزت ءَ داتا، اگاں ما دستا چست کنیں، ما گوشیں یا اللہ، ما نہ گوشیں یا پلانی و یا پلانی۔ اے مستریں نعمت ءَ چہ مستریں نعمت چی بہ بی؟ و چچو روزیگ اللہ رب العزت ءَ مارا داتا، دنیا ءَ چچو عزت اللہ رب العزت ءَ مارا داتا کہ شما پلان دین مردمے یا پلان قوم مردمے، غیرت مندیں قومی مردمے، عزت داریں قومی مردمے، شما مہمان حق ءَ زانے، میار جلی شما تہا ہا۔ اے ہم نعمتی اللہ رب العزت ءَ مارا داتا۔ فوسطن به جمعا، گڑا ہنچو کہ آ حبس وفاداری بیتا وتی واجہ گوما، گڑا مارا ہنچو نافرمانی نہ کنگی ایں۔ ان الانسان لربه لکنود۔ اللہ رب العزت بیان کتا کہ انسان ناشکرے اللہ رب العزت واسطہ۔ واقعی انسان ناشکرے۔ وقلیل من عبادی الشکور۔ اللہ رب العزت گوشی کہ ہمیں شکر گزار منی بندیاں چے کم آں۔ او انسان، او الانسان قرآن توکا منی عزیزاں کیت ایں، اے مذمت واسطہ قرآن توکا کیت ایں۔ کلا ان الانسان لیطغی ان رآہ استغنی۔ انسان حدا گیش بیتیں، حدا گیش رو، ہمے وہدا زان کہ من کرا چند کلدار ہا، ما سیر بیتاں۔ ہمے انسان ایں۔ انسان تو وت جست بکن، وتی غلطیاں وت منی۔ ان الانسان لربه لکنود وانه علی ذلك لشهید۔ آئی وت چیز شہادتا داں، گواہی دا کہ ما کمزوراں۔ کافراں گوشتی کہ اللہ رب العزت عبادتا بکنے، بتانی عبادتا مکنے، گوشی ما نعبدهم الا لیقربونا الی اللہ زلفی۔ ما منت کہ ما اشاں عبادت نہ کنے سوائے یک چیزے واسطہ کہ اللہ رب العزت چہ مارا نزدیک بکنا۔ بلچی منت کہ وان الانسان انه علی ذلك لشهید۔ منت کہ ما اشانی عبادتا کنے۔ وانه لحب الخیر لشدید۔ انسان سک زر دوست بی۔ کتب علیکم اذا حضر احدکم الموت ان ترک خیرا الوصیہ۔ اگہ یکے زان کہ من اے دنیا ءَ یلہ دیگایاں و آئی ءَ مال ہا، گڑا آ وصیت بکن۔ خیر ادا، وانه علی ذلك لشهید وانه لحب الخیر لشدید، خیر ادا زر ایں۔ گڑا زر انسان ءَ سک دوست بی، سک دوست بیتے۔ کئے زر دوست نہ بی؟ ہاں؟ ادا درستاں زر دوست بی۔ اللہ رب العزت انسان ہمے فطرت سرا بنائینتا کہ مال دولت دوست بی، بلے مال دولت چلائینگ واسطہ ہم اللہ رب العزت یک نظامی مارا داتا۔ وانه لحب الخیر لشدید۔ افلا یعلم اذا بعثر ما فی القبور۔ ادانی نصیحتی اللہ رب العزت مارا داتا۔ ہمے انسان کہ ناشگرے، اشی مال دولت دوست بی و مال دولت حقا نداں، اے نزان کہ یا روچے ہا اللہ رب العزت ہر یکے اے قبران تہا آیاں درکاں۔ اشیا چہ پیسر سورت عادیات، پیسریں سورت کجام ایں عزیزاں؟ اتکا سورت الزلزلہ ایں نا۔ سورت پشت ما پشت، علماء فرمائنا سورتانی ترتیب قرآن توکا لہتے توقیفی ایں کہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا کہ پلان سورتا پلان جاگہ بکنے، و لہتے اجتہادی، صحابیاں اجتہاد کتا کہ پلان آیات یا پلان سورت، پلان آیات نا، پلان سورت کہ پلان جاگہ بہ بی۔ بلے اے سجیں چیز آخرا عثمان بن عفان ءَ یک مصحفے توکا کتگاں، گڑا شنگ کتگاں۔ اے امت سجیں ہور بیتا، اتفاق بیتا اے قرآن سرا۔ و قرآن سورت توکا آیاتانی ترتیب یک توقیفی کہ جائز نہ کہ من اے آیت شروعات بکناں، آیت شروع رندا بکناں۔ صحابہ واسطہ ہم جائز نہ بیتا۔ اے سورتا چہ پیسر، سورت عادیات چہ پیسر کجام سورت بیتا؟ سورت الزلزلہ۔ سورت الزلزلہ اللہ رب العزت آخرا بیان کتا، فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره۔ کہ ہر یکے خیرے کن، آ گندگ بی، ہر یکے شرے کن، بدیں کارے کن، آ ہم گندگ بی۔ ادا گوشی، افلا يعلم اذا بعثر ما في القبور۔ انسان نزان کہ یا روچے ہا ہر یکے قبرانی تہا در کایاں، وحصل ما في الصدور، ہر یکے دل تہا ہم ہستے کہ اللہ رب العزت شیا زانت و ظاہر کن۔ ان ربهم بهم يومئذ لخبير۔ آ وہدہ اللہ رب العزت زان آیاں یک یکا پجا کاری، سرپدیں آیانی کار و کردارانی بابت اللہ رب العزت۔ قیامت ءَ پیسر ہم اللہ رب العزت سرپدیں انسانانی کار و کردار بارہ ءَ۔ بلے آ وہدہ گڑا سزا و جزائے روچیں۔ ہر یکے بدی کتا گڑا آئیا بدی ءِ سزا رسی، ہر یکے شری کتا آئی شری جزا رسی۔ اے صورتا چہ عزیزاں ہم ما زانیں کہ دنیا ءِ دوستی بدیں کارے نہ ایں، بلے دنیا ءِ توکا ہرچ نعمتے ہستیں ما اللہ رب العزت ءِ شکر گزار ببیں و اے نعمت ءِ حقا بزانیں۔ اللہ رب العزت کرما دعا لوٹاں کہ اللہ رب العزت مارا، شمارا و سجیں مسلماناں قرآن ءِ سرپدی ءِ توفیق اللہ رب العزت بداں و اللہ رب العزت مارا، شمارا و مئے سجیں ذریتاں برکت مان بکاں و اللہ رب العزت مارا قرآن ءِ سمجھگ ءِ و قرآن ءِ سرا عمل کنگ ءِ و قرآن ءِ شنگ کنگ ءِ توفیق اللہ رب العزت بدنتیں و اللہ رب العزت ہر یک مظلومی سرزمین سرا ہستیں، اللہ رب العزت آئی حقا چہ ظالماں پہ بگی و اللہ رب العزت سجیں مسلمانانی شہیداں اللہ رب العزت قبول بکاں و سجیں مسلمانانی ٹپیاں و معذوراں اللہ رب العزت شفا بداں و اللہ رب العزت مارا و شمارا و سجیں مسلمانانی گناہاں اللہ رب العزت معاف بکاں و اللہ رب العزت مارا نیک بکاں و مئے ذریت و لوگ و چک و مردماں درستاں نیک بکاں و اللہ رب العزت مئے دستا چہ ہم مردماں نیک بکاں۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، وجزاكم الله خيرا.